السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، اڄ اساں موجود ہیسے احمد پور شرقیہ، عباسیہ چوک دے نال ہے۔ ہک ٻہوں ہی پیاریاں ہستیاں ہن، درویش فقیر ہن۔ عباسیہ چوک دے نال یارا پیارا قبرستان، اے سامݨے یارا پیارا صاحب دا مزار ہے۔ تے ٻہوں ہی درویش جیڑھے ہن، نواب صادق خان عباسی پنجم، جیڑھے کہ درویش ہن، خواجہ صاحب دے مرید ہن، تے انہیں دے ٻہوں ہی پیار والے جیڑھے درویش ہن، یارا تے پیارا، جنہیں دے ناں دے اتے اے قبرستان ہے تے اے دربار ہے۔ تے پیارا سائیں دی جیڑھی دربار ہے، ایندے ہی عمارت دے وچ ہے، تے یارا سائیں دی جیڑھی دربار ہے، ایندی پچھلی سائیڈ توں ہے۔ تے ایندی ہسٹری دے بارے ساݙے ٻہوں ہی ایں شہر دے مشہور المعروف ثنا پینٹر دے ناں دے اتے تہاݙے سامݨے ہن۔ تے انہیں کنے یارا تے پیارا دے بارے، ہسٹری دے بارے معلومات کریسوں کہ کیا ہسٹری ہے۔ جی، السلام علیکم۔ ڳالھ اے ہے کہ یارا پیارا صاحب دی بہت بڑی پیاری ہستی ہن سر۔ نواب صادق عباس صاحب جیڑھے پنجم ہن، او اتھاں تشریف گھن کے اتھوں ویندے پئے ہن۔ تے یارا پیارا سائیں نے آکھیا کہ سائیں ایویں کرو، اڄ ساݙی دعوت کرو، اڄ ساݙی دعوت کھاؤ۔ تے نواب صاحب نے آکھیا، چلو ٹھیک ہے، میں آندا پیاں، تیری اڄ دعوت ہے، اڄ میں کھاساں۔ تے نواب صاحب حالی محل تک نہ پہنچے ہوسن تے اتھوں تھوڑی دیر بعد پتہ چلیا کہ اے کتے دے بچے جیڑھے ہوندن، گلر جنہاں کوں آپاں آکھدے ہیں، او گلر گھن کے انہاں کوں کوہ کرائیں تے دیگ دے وچ او پاتی رکھیونے۔ تے ایویں کہیں دوست نے ݙٹھا، انہاں آکھیا، یار، اے کیا پئے کریندے ہو تساں، درویش تھی کے تے تساں نواب صاحب کوں حرام پئے کھویندے وے۔ تے انہاں آکھیا، یار، توں کمال کریندا پئیں، میں تیکوں ݙسیندا، ڳالھ اے کہ توں نواب صاحب کوں سݙ آ۔ نواب صاحب کوں اطلاع پہنچی، اطلاع جیڑھے ویلے پہنچی، نواب صاحب فوری دوے قدماں واپس آئے۔ انہاں آ کے پچھیا کہ ہاں سئیں، یارا پیارا سئیں، میݙی دعوت ہئی اڄ، تساں مہربانی کرو تے دیگاں دے اتوں کپڑا لہاؤ تے میکوں دعوت کھواؤ۔ انہاں جس ٹائم دعوت کھواوݨ واسطے دیگاں توں کپڑا لہایا تاں الحمدللہ لوکاں دے بقول بڑا ہی خوشبودار قسم دا چاول ہئی، اتنا پیاری خوشبو ہئی، اتنی پیاری خوشبو ہئی کہ پورے علاقے دے وچ اوندی مہک جیڑھا نا پھیل چکی ہئی۔ تے آپ سئیں نے خیر دعوت کھادی، اس دے بعد تہاکوں پتہ ہے نواب صاحب خود ہک درویش صفت انسان ہن، خواجہ صاحب نال انہاں دا پیار ہئی، درویشاں نال بہت پیار رکھیندے ہن۔ تے ایں حساب نال جس ٹائم انہاں نے دعوت کھادی تاں ہک خوشبودار چاولاں دی نسبت نال اتھاں جیڑھے او بڑے ہی لوگاں نے دعا فرمایا۔ تے اوں حساب نال سر اتھاں جیڑھا ہے نا، اے یارا پیارا صاحب دی دربار عالیہ ہے۔ تے الحمدللہ لوگ آندے نیں تاں منتاں مراداں وی منیندن تے لوگاں دیاں پوریاں وی تھیندن۔ تے باقی اللہ تعالیٰ دا علم ہے، ہر دنیا ڄاݨدی ہے۔ الحمدللہ اے جے تک ہن، صفحہ ہستی توں انہاں کوں کوئی نہیں مٹا سکدا۔ تے میں وی تہاݙا KTN دا وی شکریہ ادا کرینداں، تہاݙا شکریہ ادا کرینداں، کروالا صاحب تھی ڳئے، انہاں دی پوری ٹیم دا شکریہ ادا کرینداں کہ انہاں نے ہک اجاگر کرݨ دی خاطر ساݙے کول تشریف گھن آئے۔ انہاں دی بہت مہربانی، بہت شکریہ۔ انشاءاللہ قائم و دائم، آباد و شاد رہو۔ بہت مہربانی۔ جی۔